بکن، 50 سال، 60 سال مردم مستریں، اگر نہ گوانزگ ءِ توکا ننک مستریں۔ بعض مردم سمجھی کہ 60 سال مردم مستریں، نہ، 60 سال مردم مستری چی؟ مرچی باندات بس۔ آ 5 سال، 6 سال یا کہ اللہ بزاں چچو، بلے ہمیں 10 سال تو ختم بی، ہما ننک عمر مستریں کہ گوانزگ ءِ توکا ایں۔ چیا کہ آ رودی مزن بی، سود گوں عمرائیں، گڈاں کہ گورانڈو باں، شنکاں کہ پاچن تشترو باں۔ سمجھے ترا؟ آئی عمر مستریں، عقل گوشی کہ ایشی عمر مستریں، عقلا یلہ دے۔ عمر ننک مزنیں، کہ آ ننک رودی تو مزن بیت۔ ای وہ رستگ و مزنیں، نو ایشی کنڈمی ٹیم بیت۔ تو من تو ای چیزا بسمجھاں کہ منی تی عمر سال پہ سال دیوار کپگ ءِ نیمگا انت، ای گڑالیں مچ کپگ ءِ نیمگا انت، تو منی تی زندگی ختم انت۔ ای عمرہ سر بوگ چہ بعد انگا من تو مطلب شیں کہ غلط بکناں۔ شیخ سعدی چون وش گوشت، 40 سال عمر عزیزت گذشت، مزاج تو از حال طفلی نگشت۔ ہما با ہوا و ہوس ساختی، دمی با مثال نفر داختی۔ مکن تکیہ بر عمر ناپائیدار، مباش ایمن از بازی روزگار۔ 40 سال تر بوتا، انگت تو نہ سدرے۔ 40 سالے تو مردے، انگتی ہوش نیت، انگت تو نیکیں کار و نیکیں مردمانی مجلس و دیوان اختیار نہ کنے۔ اے دنیا لیب و گوازیانی سر اعتبار مکن۔ اے دنیا ترا انچو چٹ کن ختم کن کہ تو حیران بے۔ اے دنیا سر بے بھروسہ مکن، مباش ایمن از بازی روزگار۔ اے دنیا ءِ جو لیب ایں باز خطرناک ایں۔ اے لیب ءِ توکا کس آج تک نہ ماہر بوتا نہ بوت کنت۔ دنیا ءِ لیب ءِ ماہر ہما انت کہ آ وتی آخرت ءَ بنائینیت۔ سمجھتے نا؟ مار ہما مردم بگی کہ مار ءِ زہرا زانت، آئی دما زانت، آئی منترا زانت، آئی ترتیب زانت۔ منی تی کار نہ انت۔ اے دنیا ہما مردم ادا چی فائدہ چست کن کہ وتی دنیا ءَ بنائینیت۔ وتی آخرت ءِ واسطہ تیاری کنت۔ منی وتی آخرت برباد بوگا انت، دنیا من تو بنائینگا انت۔ سمجھتے نا؟ دنیا ءِ پشتا ما کپتگاں۔ مئے بس دنیا ءِ ذہن و دماغ بنتا۔ تو منی عزیزاں، ای وڑ کنگا چی انسان ءِ واسطہ نقصان انت۔ سمجھتے نا؟ ای وڑ انسان ءَ را باز، باز نقصان بیت۔ ہمیں وجہ حضرت عبداللہ بن عمر فرمائنی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا امسیت فلا تنتظر الصباح، تو کہ بیگا کنے باندا صبح انتظار منند کہ من باندا صبح زندگ بی۔ یہ خیال مکن۔ و اذا اصبحت فلا تنتظر المساء، صبح کہ کنے انتظار مبو کہ من دگہ بیگئی کئیں۔ تو یک بلائیں زندگی موت ءِ، سمجھتے نا، وامدار انت۔ کدی بھی کہ وتی وامانی گرگ۔ زندگی ءَ وام زرتا موت ءِ کرا، تو چیش یلہ داں وتی وام کہ یک روچی وتی وامانی گرگ۔ پدا ای موت انچی چیزی آ، ای وڑ نہیں کہ کہتی وام گرا مرچی نہ باندا بیا، باندا بیا، سمجھتے، پلان تاریخ بیا، آ چوشی نہیں، آ کہ وتی واما گی گڑا گی۔ زندگی موت ءِ وامدار، اے گپا یاد بدار، کدی کہ وام ءِ گرگا کس نہ زانت، صرف اللہ زانت۔ اللہ پاک فرمانی، چہ شما کس نہ زانت۔ ولا تدری نفس بأی ارض تموت، کس نہ زانت من کجا مریں، کدی مریں، کس نہ زانت۔ تو لہذا ای وامدار چہ بترس۔ ای وامدار کہ انچو تی وامن کی سر گوں سواس پر نہ بیت۔ یقین بکن، ای کول ایرانی نہیں، ویل کن نہیں، ای لازم کہ نو من تو کسی تیاری نہ کتا، بدا مصیبت ہے۔ تو اللہ رسول فرمائے، وخذ من صحتک لمرضک ومن حیاتک لموتک۔ گڑا تو چون بکن؟ وتی بیماری چہ ساری وتی صحت چہ فائدہ چست بکن، وتی موتا چہ ساری وتی زندگی چہ فائدہ چست بکن۔ لہذا ای منا و ترا نصیحت کت اللہ رسول۔ ہمیں وجہ کہ حضرت عبداللہ بن عمر فرمانی، ما درو نندوک اتاں، یک صحابی اتک، یک مردی اتک، واجہ جستی کو، واجہ بہترین مردم کے انت؟ واجہ فرمائیں، احسنهم خلقا، بہترین مردم ہمائیں کہ اخلاق بہتر بے ہو، خوش اخلاقی مردم شمے توکا درسن بہتر۔ پدا آئی ءَ گوشت کہ فأي المؤمنين أكيس، عقل مند کے انت، سمجھدار کے انت؟ تو واجہ فرمائیں، أكثرهم للموت ذكرا، ہما کہ موت ءِ ترانگا انت ہر وقت۔ موت ءِ یادا کاں، موت ءِ فکرائیں، موت ءِ بارہا مطلب شیں گپ و جاں، آئی ذہن گوں موتائیں، موتا بیال نہ کنت۔ ای مردم مطلب شیں کہ عقل مندی۔ واحسنهم لما بعده استعدادا اولئک الاکیاس۔ وتی موتا چہ بعد زندگی تیاری کا ہمے عقل مند۔ مئے حالت اتکا کجا سر انت؟ راہ سفر رواں گانا چالو۔ اڑے سفر و یک موتی۔ ہزاراں مردم راہ ایکسیڈنٹ بوتگا مرتگا۔ ہزاراں مخلوق راہ مطلب شے گاڑی مطلب چپ بوتگا مرتگا۔ لیکن بغیر گانا کچھ ما سفر نہ کی۔ منا مردم سوال جست کتا، واجہ ما عمرہ روگاں بغیر گانا مارا سکون نے، ما مطلب شے اگر راہ گانا بچلائے نا چون ہے؟ یعنی تو اندازہ بجا ای حال تک مخلوق اتکا سر انت۔ عمرہ روگا انت، حج سفر روگا انت، احرامی بستا، بلے گانا انگا لوٹیت۔ ای حالت کم ہے، ما ای حد تک سر انت۔ کوچے توکا گانا چلگا، اگر یکی بوشی بابا گانا بند کا، سجے مردم اشی دشمن بننت۔ سمجھتے نا؟ چیز آنا تو گوشی اچو، یعنی کہ مردم واب کپی چوشی آئیں، پلان ہزار گپ جنن۔ تو اے ڈرائیور اگر واب کپے، مثال ترا گانا گوش دارگی، ایئر فون مچن گوشا کن۔ ترا اگر شوق انت تو گانا چہ بغیر نہ بے، بلے عوام آرا بھی انچو شان چو کتگ بو۔ سمجھتے نا؟ گاڑی کپتا، گانا چلگائیں، گاڑی کپتا، مخلوق مرتگاں، چونا بلے گانا چلگائیں۔ تو یعنی منی و تی آخر تیاری اتکا ادا سر انت۔ یعنی من تو دور گار کتا۔ یقین بکن کہ من تو دور گار کتا۔ منا و ترا وتی فکر کنگی کہ نوکیں سال کیت۔ چونائی الحمدللہ مئے ملکان توکا چون نہ کہ آتش بازی کنت، اے چیز مبات نیتکا، بلے بالکل ایشی چہ تر دور بدارت۔ نہ لوٹی چیز۔ ای انگریز ءَ را جلوہ دا، مادرز ڈے، فدر ڈے، برچی ڈے، ویلنٹائن ڈے، دنیا ڈے بنائیں تگر۔ سجی سال ماتا جست مکن، یک روچی پلی گونی رو ماتا را دن کہ ما حق ادا کتا۔ پوری سال ماتا را اولڈ سینٹر جمع کتا، پتا را، ماتا را۔ نو پلی گونی روتے کہ ماتا را دنتی، پتا را دنتی۔ پوری سال جست نہ کن، ای مئے کار نیا۔ مارا اللہ رسول فرمایا، اگر تو تی ماتا پتا بچارے، آ خوش ببان، بچکندگی بجنا، ترا حج ثواب رسی۔ ہر رو تی مات پتے خدمت بکن، ما چرانچ نیا کہ ما اولڈ سینٹر مات پتن ببرا۔ مارا چکار گوں یہ نیو ایئر چہ بلا، یا کہ مارا چکار گوں کرسمس ڈے؟ مارا چکار، مئے چی کار گٹے؟ مارا اللہ وت نوکیں سال داتا محرم۔ محرم کہ پر بیت وتی دعا بوان بس ختم۔ شریعت ہچبر نہ گوشتا کہ ای شپا آتش بازی بکنت یا ای شپا دگہ کار و کردار بکنت۔ ضرورت چی مارا؟ ہرچی انگریز کاں ما کننگو۔ تو بہرحال ای چیزاں چی وتارا ما باز محفوظ بدارا۔ تو پمی واسطہ خاص کر ای موقع من لوٹت کہ ہمیں گپا من مطلب اشیں کہ واضح بکیں کہ اے جو سال کیتیں، ایشرا وتی غم ءِ سال بہ سمجھے کہ مئے زندگی ایک سال کم بوت، لہذا نوکیں سال ءَ ما شر گوازین۔ اور خاص کر وتی نمازانی پابندی، یعنی نوکیں سال کہ کیتیں، ہمیں ذہن ءَ بدار کہ من نمازاں پابندی کیں۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن، اسلام ءِ سرا زندگی عطا بکن، اللہ مارا موت دنگ و کلمہ موت نصیب بکن۔ دعا بکن اللہ پاک مدارس آباد کامیاب بکن۔ عبداللطیف جان ولجان اللہ کامیاب بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک حاجی یوسف اور ہمیں پیما شیخ اسحاق، اکبر دشتی، محمد رحیم، محمد انور اشان آباد کامیاب بکنت۔ اور منی والد صاحب طبیعت اچانک خراب بو، برتا کراچی، دعا بکن اللہ شفا بدنت، اللہ پاک صحت و سلامتی بدنت۔ اور دعا بکن ذاکر لوگی واسطہ اللہ پاک آرا شفا بدنت۔ عبداللطیف جان، عبداللہ جان واسطہ، جان زیب پنجگوری، ابو محمد زیب صدیق خاران، اشان اللہ صحت و سلامتی بدنت۔ دعا بکن اللہ پاک مئے مخیر حضرات معاون آباد بکن، کامیاب بکنت۔ دعا بکن بھائی عبدالرحمن اللہ پاک جلد فردوس نصیب بکن۔ دعا بکن تو اللہ پاک مئے ذگری برادر ہدایت نصیب بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک فلسطین مدد بکن، حماس مجاہدین مدد بکن، اللہ پاک اسرائیل نشان عبرت جوڑ بکن۔ دعا بکنت کہ اللہ پاک ما شما ہمیچو مردم جمع ہر کگ واز گوشدارو کہ اللہ درسان دین دگنی را چونی ترقی عطا بکن۔ دعا بکنت کہ اللہ پاک مئے مریضان شفا عطا بکن۔ دعا بکنت یک جنین آدمی آئی آپریشن باندا، دعا کنت اللہ را شفا بدنت، آئی آپریشن اللہ کامیاب بکنت۔ اور ہمیں پیما ہر کا مئے تو وفات بوتا اللہ آنی قبراں پر نور بکنت۔ کوش کلاتا چہ مئے حاجی ہاشم وفات بوتا، آئی واسطہ دعا کنے اللہ پاک آرا جنت الفردوس اعلیٰ مقام عطا بکنت۔ چمدا چہ وتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔